Ассалому алейкум, دوستان عزیز، با شما هستم خصوصیت شارون که مستر شرکت اتمی. دوستان عزیز، ما خیلی که شما میدونید ای کمپانی دیگر کمپانی ما 20 تنها میگوین کار کنی بچه خاطر با خاطری که به حد در اینجا مارکتینگ پلانش آسانه، یعنی که همگی دو آدم میاری در 6 ماه یک بار خرید میکنید. کاروبکا بار خریدن در کار نیست. همین شهادتی همین که بیزنس آسان به رزخود زیاد. یکی از دخترکای فعال ما که ای دیگه شرکت ها اومده در اینجا با موفقیت بریام توی مستر شدگیان رودابه مومینزران و برای که خواه همراه ما کار کنه در لینی های ما در کمانده رودابه رقم روی اکران بنویسه آیدی کد مشموره پر میفهمونیم. خواهران عزیز، روزی همگیتان بخیر باشد، صبح همگیتان بخیر باشد. به همتان روزی استراحتی با فراغت خواهانم. امروز روزی شنبه، من باز برای فرزندا کاشه آماده کردم. کاشه امروزه ما کاشه دروژبه میگویند. روغن ilova کردم. کاشه уже پخت. انکنون 5 دقیقه میایستد. بعدا در تگ کرشکه پوشیدگی میایستد. بعدا уже برای استعمال تیار میشود. بهت کاشه بولازد. کاشه پشینویو برنج کتی تیار کردم. اول پشینوی من میجوشونم، میپرتم تا که مزه تخیری میکند. اصلا همین خیلی موافقه قویدهش همین خیلی اول جوشوندن در کورپشونکه برای تخیر نشدن، تخیر مزه ندادن. اکنون کاشه ما میایستد 5 دقیقه رو انا این گونه پشینو کتی من کاشه آماده میکنم. اینا دخترای عزیز، 1 استکان پشونکه، نیم استکان برنج و قریب 2 لیتر شیر بیدار میکنم. اینا پیچنی ها کتی زفترک میکنم. دینا یک گله پیچنی پختگی بدیم. نوار کردم برای شما، به حد با لذت شد. اینا بینید مانندی سمیچکا مایده مایده خیلی با مزه. امروز باشد همراه ساجیده کافه میرویم، همراه کلینم دم میگیریم. امروز فرزندای رستم بمیمونیم. رستم هم امروز بخدمت. اپل خواهران عزیز، امروز یک نمود پیچنی آسونک آماده میکنیم. برای این با ما 4 دانه تخم لازم است، وانیلین، разрыхлитель، شکر و روغن. و اینجا دخترها 1 استکان کفیر باید حرارت خانگی داشته باشد. ilova میکنیم حاضر اینجا. و آرد ما اینجا تقریبا 1 کیلو آرد دخترها. разрыхлитель ilova میکنیم دخترها در داخل آرد. کمترک نمک، وانیلین، اینجا من روغن آب کردم، تیار کردم. اینجا من مسکه گرفتم، سلیوچنی مسله. شما میتونید مارگارین کتی کنید یا که روغنی رستنی کتی. شکر تقریبا 1 استکان می شود دخترها. دخترها خمیر شوریدیم. خمیر نه سخت نه ملایم، میانه باید شود. دقیقه پس فرمیروت میکنیم پیچنی ها رو. تقریبا 1.5 سانتیمتر شود. بعدا انا همین کورد کتی میبریم.
Песни маленькие котики. ана духтарако якум партияш тайёр шуд. Инҷо бошад Настинка дуюм партияемон. беҳад печенияҳои бо лаззат шуд. духтаро ҳатман ҳамин рецепт кати тайёр кунед. боварӣ дорам ки ба аҳли пайвандонатон, ба аҳли хонадонатон писанд мебиёяд. ҳам осон, ҳамагӣ 40 дақиқа вақт рафт барои 3 лист печения тайёр кардан. Хеле ҳозир чой тайёр мекунам. Чойкати фарзандон шита печения чойкати мехӯрам. инҷо бошад падлиф кати фрикаделки омода мекунам ва суп барои ҳам якум ҳам дуюм. хеле ки гуфтам қати соҷида имрӯз барои истироҳат меравем. ба ҳамин хотир ду намуд хӯрок омода мекунам барои фарзандо. барои мо барои тайёр кардани падлиф 1 қошуқ орд лозим. орда хеле ки мебинед ман сурх мекунам ва баъдан тефтелкаҳоя дар дохили орд ана ҳамин хел равғану орд мемонам. томат илова мекунам. томати ман томате ки худам тайёр кардагӣ будам аз помидорҳо. баъдан об мерезам, приправа илова мекунам. беҳад болаззат мешавад. جان بی من مرو ای حیات دوستان در بوستان بی من مرو خوش خرامان می روی ای جان بی من مرو. падлифи мо тайёр шуд. акнун супа то охира омода мекунем. вақте ки суп камравған бошад ё ки зирбак надошта бошад, ман 1 қошуқ сири плавленый илова мекунам барои болаззат шуданаш. картошка, сабзӣ аз тёрка гузаронда, баъдан камтарак макарон ё ки вермишел. инҷо бошад аминае гирифтем, маликае гирифтем ва қати соҷида чӣ хеле ки гуфтам истироҳат баромадем. дар ҳамин ҷо влоги имрӯзаи мо ба охир мерасад. то навборҳои оянда худо нигаҳбони мо шумо бошад.